بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں آپ کا دوست غلام مرتضیٰ، تسی ویکھ رہے دوستو مرتضیٰ ٹی وی۔ دوستو ویڈیو اینڈ تک ویکھنی ہے، اندے چ 6-7 باکھڑیاں مجھاں اج لے کے آندیاں نے دوستاں لئی۔ بڑی دوستاں دی ڈیمانڈ سی، مرتضیٰ بھائی باکھڑیاں مجھاں دکھاؤ۔ اج دوستو باکھڑیاں مجھاں انشاءاللہ دوستاں نوں دکھا رہے ہیں، چوٹی نمبر ایک کے ماشاءاللہ۔ پہلا صبح سوئی ہے، پہلا صبح سوئی دوستو۔ سونا تھن، سونیاں ونڈاں، ماشاء اللہ پیو نیلی دی مجھ، ماشاء اللہ کالی شاہ چوٹی ہے، دیکھو ایک کڈی دی، اور تھلوں ماشاء اللہ سونی ہے، چیک کرو۔ جب تیار ہونی ہے نا دوستو، آ انشاء اللہ فٹے مار دے گی۔ یہ چوٹی نمبر ایک کے جی، ویڈیو اینڈ تک ویکھنی ہے۔ سونا سنگ ماشاء اللہ، چھوٹی جی بوتھی، چیک کرو دوستو ماشاء اللہ۔ ماشاء اللہ جی، خوبصورتی چوٹی بھی چیک کرو، چھوٹا چھوٹا سنگ، نہ کولی نہ تنی ہے۔ چل لیا دوست، ماشاء اللہ جی چوٹی نمبر دو آ گئی، بالکل کنڈا سنگ، کنگری والا سنگ، خوبصورت آج تھوڑا ویر ان شاء اللہ دانے دکھا رہا ہے۔ یہ بھی پہلا سوا سوئی دوستو، ماشاء اللہ ایک کڈی دی، یہ بھی ماشاء اللہ سونیا چوٹیاں نے اج دوستو، خوبصورت چوٹیاں، پیور نیلی دیاں نے ماشاء اللہ۔ یہ نہیں دوستو، اتو ٹائم تو ٹائم کنا دودھ دساں گے، انہاں ٹائم تو ٹائم آن تے چولا نے، اتھے یہ نہیں بھی ٹائم لایا ہوئے جائے اس طریقے، کوئی گل نہیں، ان شاء اللہ ٹائم تو ٹائم دودھ چواواں گے تم۔ چوٹی نمبر دو آ گئی، ماشاء اللہ جی چوٹی دیکھو خوبصورت ہے، بنی ہے بنی ہے، کتنے کتنے بننی ہے، وی لو کولی تو نہیں، بالکل نہیں آئی دوستو، ماشاء اللہ۔ لا لا تو لیا، چوٹی نمبر تین آ گئی دوستو، ماشاء اللہ چین والی چوٹی آ گئی، سونی خوبصورت چوٹی، سونا تھان، یہ بھی ماشاء اللہ پچھوں ویکو ماشاء اللہ کنی چوڑی دوستو۔ انشاءاللہ خوبصورت تحفے دکھا رہے ہیں، لینے دینے نصیب انشاءاللہ، جانور سونے نے بھائی، جانور سونے لیا ہے ماشاء اللہ، ماشاء اللہ جی خوبصورت سارے جانور آ جائے، ان شاء اللہ دوستوں خوبصورت دکھائے جانے، بڑے پیارے جانور نے ماشاء اللہ۔ اسپیشل دوستوں لیے اج نا سفر کیتا ہے، ان شاء اللہ دوستوں تحفے دکھا رہے ہیں۔ چل چوٹی نمبر چار لیا، ماشاء اللہ ویڈیو اینڈ تک ویکھنے، جانور اج ان شاء اللہ تحفے دکھا رہے ہیں، ماشاء اللہ چیک کرو، پیور نیلی دی مجھ، وانا چڈا ماشاء اللہ چنگا بنائے گی جدو تیار ہونی ہے، ماشاء اللہ خوبصورت نکی نکی سنگھی، قد چنگے ماشاء اللہ، اکھاں بلیاں ٹور اگا، ماشاء اللہ پانی دلا۔ چوٹی نمبر چار ہے دوستو، ماشاء اللہ خوبصورتی، نکی نکی بوتیاں، تھان سونے، انہیں پانی نہیں پینا، ماشاء اللہ۔ لو جی چوٹی نمبر پانچ آ گئی، ماشاء اللہ خوبصورتی، نکی نکی سنگھی، ساری ماشاء اللہ خوبصورت چوٹیاں، تھان بڑے پیارے، سونا مٹھ مٹھ دا تھان دوستو، یہ بھی ایک کڈی دی ہے ماشاء اللہ۔ جانور سارے خوبصورت نے آج دوستو، ماشاء اللہ ماشاء اللہ۔ ماشاء اللہ جی، دوسرے بھائی نال گلاں کرنے ہیں، اج انشاءاللہ مزہ آئے گا ویڈیو سنتے، ویڈیو انشاءاللہ دوستو مال خوبصورت ہے، تے انشاءاللہ السلام علیکم ہے ساڈے بھائی نے، سمجھو دوستو کی حال چال ہے بھائی چال؟ الحمدللہ سب خیریت ہے، نیتاں صحتاں انشاءاللہ، سب اللہ فٹ ہر طرح۔ اچھا اپنا نمبر بول، 0300 پورا 49-76-182، دوبارہ پھر 0300 پورا 49-76-182، طارق محمود 82 بھی۔ اچھا طارق بھائی، اسی تو پھر نکے ہوندے تھانوں پیار نال چاچا ہی سددے سن۔ اچھا طارق بھائی، یہ دسو سب تو پہلے نمبر والیاں دو چوٹیاں دکھائیاں نے آپاں، پہلے نمبر والی چوٹی دونوں کٹھیاں کلیدا لیدا مل گل، لیدا لیدا انہاں دا مل 2,75,000، فائنل فائنل 2.5 لاکھ،
ਦੋਵਾਂ ਦਾ ਫਾਈਨਲ 5.5 ਲੱਖ ਰੁਪਇਆ। ਦੁੱਧ ਕਿੰਨਾ ਕਿੰਨਾ? ਦੁੱਧ ਇੱਕ ਕੋਲ ਛੋਟੀ ਛੋਟੀ ਜਿਹੜੀ ਪੀਲੇ ਪੱਟੇ ਵਾਲੀ ਉਹਦੇ ਕੋਲ 9 ਕਿਲੋ ਹੈ, ਜਿਹੜੀ ਲਾਲ ਪੱਟੇ ਵਾਲੀ ਉਹਦੇ ਕੋਲ 8 ਕਿਲੋ ਹੈ। 8 ਕਿਲੋ ਚੋ ਕੇ ਦੋ ਟਾਈਮ ਲਾਇਆ? ਦੋ ਟਾਈਮ ਪੀਲੇ ਪੱਟੇ ਵਾਲੀ ਦੋਵੇਂ ਟਾਈਮ ਪਹਾੜੇ ਤੇ, ਜਿਹੜੀ ਲਾਲ ਪੱਟੇ ਵਾਲੀ ਉਹ ਸ਼ਾਮ ਨੂੰ ਪਹਾੜੇ ਤੇ ਸੁਬਾਹ ਟੀਕੇ ਤੇ। ਅੱਛਾ, ਸ਼ਾਮ ਨੂੰ ਪਾ, ਠੀਕ ਹੋ ਗਿਆ। ਆਪੇ ਦੱਸ ਦੇ, ਇਹ ਗੱਲ ਮੈਂ ਪੁੱਛੂ ਤਾਂ ਤੀਸਰੀ ਬੱਲੀ ਝੋਟੀ ਇਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ 7 ਕਿਲੋ ਦੁੱਧ ਦੇ ਪਹਾੜੇ ਤੇ। ਅੱਛਾ, ₹2,70,000 ਦੀ। ਤੇ ਦੁੱਧ ਕਿੰਨਾ ਦੱਸਿਆ? ਦੁੱਧ 7 ਕਿਲੋ ਸਰ। ਆਸ ਹੋਈ ਕੋਈ? ਅੱਛਾ, ਕਿਹੜੀ ਅੱਗੇ ਆ ਗਈ? ਚੌਥੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਸਾਹਮਣੇ ਖੜੀ? ਹਾਂਜੀ, ਚੌਥੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਦੱਸ, ਉਹਨੇ ਵੇਖ ਲਈ। ਚੌਥੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਚੰਗਾ ਸੋਹਣੀ ਸਿੰਘੀ ਮੁੱਠੀ ਮੁੱਠੀ ਜਾ ਤੇ ਕੁੰਡੀ, ਕਿਉਂਕਿ 9 ਕਿਲੋ, ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਲੰਬੇ ਪਹਾੜੇ ਤੇ, ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਲੰਬਰ ਤੁਹਾਡਾ ਦੇ ਦਿੱਤਾ। ਕੋਈ ਦੋਸਤ ਆ ਮੈਨੂੰ ਆਖਿਆ ਵੀ ਆ ਮੁਰਜ਼ਾ ਪਾਸ ਕਰਨੀ ਹੈ, ਮੇਰਾ ਕੰਮ ਹੈ ਪਾਸ ਕਰ, ਠੀਕ ਹੈ, ਸੌਦਾ ਤੇਰੇ ਨਾਲ ਕਰ ਲੈਂਦਾ ਦੋਸਤ, ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੋਈ ਮੌਕੇ 'ਤੇ ਆ ਜਾਵੇ ਤਾਂ ਬਿਲਕੁਲ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਹੋਏਗਾ। ਅੱਛਾ, 16 ਦੁੱਧ ਕਿੰਨਾ ਦੱਸਿਆ ਹੁੰਦਾ ਤੁਹਾਨੂੰ? ਦੁੱਧ 9 ਕਿਲੋ, ਦੋਵੇਂ ਟਾਈਮ ਪਹਾੜੇ 'ਤੇ। ਦੋਵੇਂ ਟਾਈਮ ਪਹਾੜੇ 'ਤੇ, ਅਤੇ ਉਹ ਫਾਈਨਲ ਕਿੰਨੇ ਦੀ? 2,80,000 ਦੀ। 2,00,000, ਬਹੁਤ ਚੰਗੀ ਝੋਟੀ ਹੈ। ਅੱਛਾ, ਝੋਟੀ ਨੰਬਰ ਆ ਗਈ ਅੱਗੇ 5, ਉਹਦੇ ਮਗਰ ਬੱਚਾ ਕੱਟੀ ਹੈ 2,90,000 ਦੀ, 9 ਕਿਲੋ ਦੁੱਧ। 9 ਕਿਲੋ ਦੁੱਧ ਦੋ ਟਾਈਮ 'ਚ, ਦੋਵੇਂ ਟਾਈਮ ਕੱਟੀ ਅਤੇ ਮਗਰ ਉਹਦੇ ਬੱਚੀ ਕੱਟੀ ਹੈ। ਅੱਛਾ, ਮਗਰ ਕੱਟੀ ਨਹੀਂ ਵਿਖਾਈ ਯਾਰ ਕਿਤੇ, ਤੈਨੂੰ ਉਹ ਦੁਬਾਰਾ ਨਾ ਮਾਰ ਦੇਣਾ, ਆਹ ਪਿੱਛੇ ਤੇਰੇ ਖੜੀ ਆਹ ਕੱਟੀ ਹੈ, ਕਿਹੜੀ ਕੱਟੀ ਹੈ? ਅੱਛਾ, ਓਲੀ ਕੱਟੀ ਜੀ, ਆਹ ਦੇਖੋ ਇਹ ਤਾਂ ਕਿਵੇਂ ਸੱਜਰੀ ਸੂਈ ਹੁੰਦੀ ਯਾਰ, ਤਿੰਨਾਂ ਚੋਂ ਮਹੀਨਾ ਦੀ ਸੂਈ। ਚਲੋ ਠੀਕ ਹੋ ਗਿਆ। ਇਹਦੀ ਕੀਮਤ ਕੀ ਹੈ? 2,90,000 ਰੁਪਇਆ, 9 ਕਿਲੋ ਦੁੱਧ, ਦੋਵੇਂ ਟਾਈਮ ਕੱਟੀ ਤੇ, 5ਵੇਂ ਨੰਬਰ ਵਾਲੀ ਦੇ। ਹਾਂਜੀ, ਅੱਛਾ, 6ਵੇਂ ਨੰਬਰ ਵਾਲੀ? ਮੈਂ 6ਵੇਂ ਵਾਲੀ ਤਾਂ ਵੇਚਣੀ ਨਹੀਂ। ਠੀਕ ਹੈ ਦੋਸਤੋ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਉਮੀਦ ਕਰਨੇ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਪਸੰਦ ਆਏਗੀ, ਮਜ਼ਾ ਵੀ ਆਏਗਾ, ਔਰ ਜਜ਼ਦ ਮਿਲਣੇ ਅੱਛੀ ਵੀਡੀਓ ਨਾਲ। ਅੱਲਾ ਨੇ ਇਬਾਨ ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ।